بندو۔ ہاں بھرجائی۔ اے تیرا فون وڄدا پئے، چا گھن آن کے۔ کیندا فون ہے بھرجائی؟ کاکو دا ہے، تیری بھیݨ دا۔ تساں چا گھنو۔ میں چا گھناں؟ ٹھیک ہے۔ پچھ گھنو کے آہدی اے۔ ہیلو۔ ہاں کاکو۔ ہاں ٹھیک ہاں بس۔ اچھا، آندی پئی ہاں میں۔ او بندو تاں نا رسوئی اچ ہے، کم کریندی پئی ہے۔ بندو، اے کاکو اے ڳالھ کر گھن۔ بھرجائی تساں ہی ڳالھ کر گھنو، کے آہدی اے، پچھ گھنو، میرا ہتھ رتا کھڑے۔ میں پچھاں؟ بندو، کاکو پچھدی پئی ہے، او آندی پئی ہے شامی۔ شامی آندی پئی ہے؟ ٹھیک ہے، میں آکھ ݙینی ہاں اوکوں۔ ٹھیک۔ بندو، کاکو آندی پئی ہے، کے منگواوݨا نہیں کجھ؟ ہاں بھرجائی، سامان تاں منگاوݨا ہی ہے، سارا کجھ ختم تھیا پیا، سارا کجھ منگاوݨ والا ہے۔ بھرجائی، ݙو پیزا، پنیر ٹکا تے برگر تے کولڈ ڈرنک منگوا گھننے آں۔ سݨ گھدے کاکو؟ ہاں، پیزا آہدی پئی ہے، ݙو پیزا ٻال ہن ٻہوں سارے، تے پنیر ٹکا ݙیکھ گھنی تے برگر۔ ہاں، ٹھیک ہے۔ کے ڳالھ بھرجائی، تساں کاکو کوں کیوں آکھیا ہے گھن کے آوݨ واسطے؟ ہاں، تے ہوندا ہی واسطے تاں فون آیا ہی، او پچھدی پئی ہئی میں آندی پئی ہاں، کے گھن کے آواں، ٻال کے کھاسن۔ میری بھیݨ آندی پئی ہے، اوہی سامان گھن کے آسی۔ کے ڳالھ کیتی بھرجائی تساں؟ ول کھاوݨا ہونے ہے تے او گھدی آسی تے کے تھیسی ول؟ آندی وی تاں اوہی پئی ہے۔ تے گھدی آسی تے کھائی گھنسی تے آپاں ہی کھا گھنسوں۔ رہوݨ ݙو بھرجائی تساں۔ مہماناں دی سیوا آپاں کریسوں کہ او پہلا سامان گھن کے آسن؟ ایویں بے عزتی کرواندی بھرجائی۔ کجھ عقل کائنی کوں۔